ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇر تىلىنى ئاڭلاپ چۈشىنىدىغان قەدىرلىك قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. ئۇلۇغ ئاللا سۇبھانەھۇ تائالا ئىگىمىز تۇتقان روزىلىرىمىزنى ئۆزىمىزنىڭ جەننەتلىرىگە ۋەسىلە قىلسۇن، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈن ئەتىگەن تەرەپلىدە، زولاقتىن بۇرۇن ئوقۇشۇم كېرەك بولغان بۇ 52 ۋە 53-فېيسبۇك قۇرئان ھالقىسىدىكى مېئال، يەنى ئۇيغۇرچە تەرجىمە ئوقۇش پائالىيىتىمنى قىلالماي قالدىم. ھازىر ئەمدى بىرەر ھالقا بولسىمۇ بىرلىكتە قىلساق، ئىنشائاللا، ئۇنىڭدىن كېيىن قالغانلىرىنى رامىزان چىكەتكىچە ۋە ياكى رامىزاندىن كېيىن تولۇقلىۋەتسەك، قەدىرلىك قېرىنداشلىرىم. بۈگۈن ئەمدى قىلغان ئىشلىرىمدىن بىراز نېمە بېرەي. بۇ قۇتادغۇ بىلىك، ئەسلى ئاپتورى يۈسۈپ خاس ھاجىپ. بۇ قۇتادغۇ بىلىكنى رومانلاشتۇرغان بىزنىڭكى مۇشۇ قۇتادغۇ بىلىك تەتقىقاتى بىلەن شۇغۇللانغان مەرھۇم يەرمۇھەممەت تاھىر تۇغلۇقنىڭكى پەلسەپىۋى رومانىنى تۆت دانە باستۇرۇپ قويدۇم، قەدىرلىك قېرىنداشلار. بۇ كىتابنى ئىنشائاللا خالىغانلار ئوقۇساڭلار ناھايىتى ياخشى كىتاب ھېسابلىنىدۇ. قۇتادغۇ بىلىكنىڭكى شان-شۆھرىتىنى ھەممىڭلار بىلىسىلەر. ھەممىمىز ئۇنىڭدىن داڭلىنىپ يۈرىمىز، قەدىرلىك قېرىنداشلار. بۇ خالىدە ئىسرائىل ئەسەرلىرىدىن كەچمىش. ئۆتكەندە بىر قېرىندىشىمىز سورىغانتى. بۇنى ئاخىرى تاپتۇق، بۇنىڭ PDFنى، قەدىرلىك قېرىنداشلار. كەچمىش، يەنى ئالتۇن كەچ رومانىدىن بۇرۇن يېزىلغان رومانلاردىن بىرسى خالىدە ئىسرائىلنىڭكى. بۇ قولىمىزدا. ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇر خەلق ماقال-تەمسىللىرى ۋە ئىزاھلىق لۇغىتى. يەنى قەشقەر ئۇيغۇر نەشرىياتى. بۇنى، ئەگەر مۇشۇ كىتاب قولۇڭدا بولسا، بۇنى ياخشى ئوقۇساڭلار، بالىلىرىڭلار بىلەن پايلاشساڭلار، سۆزلىگەن چاغدا مۇشۇنىڭدىن سۆزلىسەڭلار، ناھايىتى پاساھەتلىك سۆز قىلغان بولىسىلەر، قەدىرلىك قېرىنداشلار. لېكىن شۇ سۆزنىڭكى، شۇ ماقال-تەمسىلنىڭ مەنىسىنى بىلمىسەك، يەنە خاتا ئىشلىتىپ قالساق، چاتاققا چىقىدۇ. شۇڭلاشقا ئەمدى بۇ ماقال-تەمسىلمۇ بىزنىڭكى ئۇيغۇر خەلقىمىزنىڭكى ھېكمەتلىرىدىن، خەزىنىلىرىدىن، مەنىۋى بايلىقلىرىدىن بىرسى ھېسابلىنىدۇ. شۇڭا ئەمدى ئۇيغۇر تىلىمىزنى قانچە ياخشى بىلسەك، بىز بۇ ئۇيغۇر تىلىغا تەرجىمە قىلىنغان قۇرئانى كەرىمنىڭ مەناسىنىمۇ شۇنچە ياخشى بىلىمىز دېگەن گەپ. ئۇيغۇر تىلىنى قانچە ياخشى بىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئەرەب تىلى ئوقۇساق، ئوقۇغان ئەرەب تىلىمىز ئارقىلىق بىز ئەرەب تىلىنىمۇ شۇنچە ياخشى ئۆگىنەلەيمىز دېگەن گەپ، قەدىرلىك قېرىنداشلار. بىز نېمە ئوقۇساق ئوقۇيلى، بەرىبىر ئۆزىمىزنىڭ مىللىتىگە خىزمەت قىلىمىز دەيدىكەنمىز، ئەلۋەتتە ئۇيغۇرچىسى بەك مۇھىم. شۇڭلاشقىمۇ قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى ناھايىتى مۇھىم ئورۇننى ئىگىلەيدۇ. ئەمما باشقا تەرجىمىلەرمۇ شۇ. ئانداق بولسا، 510-بەتتىكى فەتىھ سۈرىسى مەدىنىدە نازىل بولغان 29 ئايەت بىلەن باشلاپ كېتىلى ئۆگىنىشىمىزنى. فەتىھ سۈرىسى مەدىنىدە نازىل بولغان 29 ئايەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئى مۇھەممەد، بىز ساڭا روشەن بىر فەتىھ ئاتا قىلدۇق. بۇ ئاللاھنىڭ سېنىڭ ئىلگىرىكى ۋە كېيىنكى گۇناھلىرىڭنى مەغپىرەت قىلىشى، ساڭا نېمىتىنى تاماملىشى، سېنى توغرا يولغا باشلىشى ۋە ساڭا كۈچلۈك ياردەم بېرىشى ئۈچۈندۇر. ئاللا شۇنداق زاتكى، مۆمىنلەرنىڭ باشلىشى ۋە ساڭا كۈچلۈك ياردەم بېرىشى ئۈچۈندۇر. ئاللا شۇنداق زاتكى، مۆمىنلەرنىڭ ئىمانى قاتمۇقات ئارتسۇن دەپ، ئۇلارنىڭ قەلبلىرىگە خاتىرجەملىك بېغىشلىغۇچى رەھمىتىنى نازىل قىلدى، قەدىرلىك قېرىنداشلار. ئەگەر خاتىرجەملىككە ئېرىشىمىز دەيدىكەنمىز، يەنى نازىل قىلىنغان قۇرئانى كەرىمگە ئەگىشىشىمىز كېرەك، جېنىم دوستلار. مۆمىنلەرنىڭ ئىمانى قاتمۇقات ئارتسۇن دەپ، ئۇلارنىڭ قەلبلىرىگە خاتىرجەملىك بېغىشلىغۇچى رەھمىتىنى نازىل قىلدى. ئاسمانلارنىڭ ۋە زېمىننىڭ قوشۇنلىرى پەقەتلا ئاللاھنىڭدۇر. ئاللا بىلىپ تۇرغۇچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئۇ ئاللاھنىڭ مۆمىن ۋە مۆمىنلەرنى ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان، ئۇلار ئىچىدە مەڭگۈ قالىدىغان جەننەتلەرگە كىرگۈزۈشى ۋە ئۇلارنىڭ يامانلىقلىرىنى ئەپۇ قىلىشى ئۈچۈندۇر. بۇ ئاللاھنىڭ ھۇزۇرىدا ناھايىتى چوڭ بەختكە ئېرىشىشتۇر. بۇ يەنە بىر تەرەپتىن ئاللاھنىڭ، ئاللاھقا قارىتا يامان گۇماندا بولغان مۇناپىق ئەرلەرنى ۋە مۇناپىق ئاياللارنى، مۇشرىك ئەرلەرنى ۋە مۇشرىك ئاياللارنى ئازابلىشى ئۈچۈندۇر. يامانلىق ئۇلارنىڭ ئۈستىگە ياغىدۇ، ئاللا ئۇلارغا غەزەپ قىلدى، ئۇلارغا غەزەپ قىلدى. ئۇلارغا لەنەت قىلدى ۋە ئۇلارغا جەھەننەمنى تەييارلىدى. جەھەننەم نېمە دېگەن يامان جاي! ئاسمانلارنىڭ ۋە زېمىننىڭ قوشۇنلىرى پەقەتلا ئاللاھنىڭدۇر. ئاللا غالىبتۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئى مۇھەممەد، بىز سېنى گۇۋاھلىق بەرگۈچى، خۇش خەۋەر بەرگۈچى ۋە ئاگاھلاندۇرغۇچى قىلىپ ئەۋەتتۇق. گۇۋاھلىق بەرگۈچى، خۇش خەۋەر بەرگۈچى ۋە ئاگاھلاندۇرغۇچى قىلىپ ئەۋەتتۇق. ئۈچ خىل فۇنكسىيونى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ. ئى ئىنسانلار، ئاللاھقا ۋە ئاللاھنىڭ رەسۇلىغا ئىمان كەلتۈرگەيسىلەر، ئۇنى ئۇلۇغلىغايسىلەر، ئۇنىڭغا ھۆرمەت قىلغايسىلەر ۋە ئەتە ئاخشام ئۇنىڭغا تەسبىھ ئېيتقايسىلەر. ئى ئىنسانلار، ئاللاھقا ۋە ئاللاھنىڭ رەسۇلىغا ئىمان كەلتۈرگەيسىلەر، ئۇنى ئۇلۇغلىغايسىلەر، ئۇنىڭغا ھۆرمەت قىلغايسىلەر ۋە ئەتە ئاخشام ئۇنىڭغا تەسبىھ ئېيتقايسىلەر. ئى مۇھەممەد، ساڭا بەيئەت قىلغانلار ئەلۋەتتە ئاللاھقا بەيئەت قىلغان بولىدۇ. ئاللاھنىڭ قولى ئۇلارنىڭ قوللىرىنىڭ ئۈستىدىدۇر. كىم يېنىۋالسا، ئۆزىنىڭ زىيىنىغا يانىدۇ. كىم ئاللاھ بىلەن قىلغان ئەھدىسىگە ۋاپا قىلسا، ئاللاھ ئۇنىڭغا كاتتا ئەجىر ئاتا قىلىدۇ. ئايرىلىپ قالغان بەدەۋىلەر يېقىندا ساڭا، بىزنى ماللىرىمىز ۋە بالا-چاقىلىرىمىز مەشغۇل قىلدى. شۇڭا سەن بىز ئۈچۈن مەغپىرەت تىلىگىن دەيدۇ. ئۇلارنىڭ تىللىرى بىلەن قەلبلىرىدە يوق نەرسىنى، ئۇلار تىللىرى بىلەن قەلبلىرىدە يوق نەرسىنى سۆزلەيدۇ. ئېيتقىنكى، ئاللا سىلەرگە بىر زىيان يەتكۈزۈشنى ئىرادە، ئېيتقىنكى، ئاللا سىلەرگە بىر زىيان يەتكۈزۈشنى ئىرادە قىلسا ياكى ئاللا سىلەرگە بىر پايدا يەتكۈزۈشنى ئىرادە قىلسا، ئاللاھقا قارشى سىلەرگە كىم نېمە قىلىپ بېرەلەيدۇ؟ ئىش سىلەر ئويلىغاندەك ئەمەس. ئاللا قىلمىشىڭلاردىن تولۇق خەۋەرداردۇر. بەلكى سىلەر رەسۇلۇللا ۋە مۆمىنلەر ئائىلىلىرىنىڭ يېنىغا ھەرگىزمۇ، بەلكى سىلەر رەسۇلۇللا ۋە مۆمىنلەر ئائىلىلىرىنىڭ يېنىغا ھەرگىزمۇ قايتمايدۇ دەپ گۇمان قىلدىڭلار. بۇ سىلەرنىڭ قەلبىڭلاردا چىرايلىق تۇيۇلدى. يامان گۇماندا بولدۇڭلار ۋە ھالاك بولۇشقا تېگىشلىك قەۋم بولدۇڭلار. كىم ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلىغا ئىشەنمىسە، بىلىپ قويسۇنكى، بىز كاپىرلارغا دوزاخنى تەييارلىدۇق. ئاسمانلارنىڭ ۋە زېمىننىڭ ئىگىسى پەقەتلا ئاللاھتۇر. ئۇ خالىغان كىشىگە مەغپىرەت قىلىدۇ، خالىغان كىشىگە ئازاب قىلىدۇ. شۈبھىسىزكى، ئاللا مەغپىرەت قىلغۇچىدۇر، رەھىم قىلغۇچىدۇر. ئايرىلىپ قالغۇچىلار، سىلەر غەنىيمەتلەرنى ئېلىشقا ماڭغان چېغىڭلاردا سىلەرگە، بىزنى قويۇۋېتىڭلار، سىلەرگە ئەگىشەيلى دەيدۇ. ئۇلار ئاللاھنىڭ سۆزىنى ئۆزگەرتمەكچى بولىدۇ. ئېيتقىنكى، سىلەر ھەرگىزمۇ بىزگە ئەگىشەلمەيسىلەر، چۈنكى ئاللاھ بۇنىڭدىن ئىلگىرى شۇنداق دېگەن. بۇ قېتىم ئۇلار، بەلكى سىلەر بىزگە ھەسەت قىلىۋاتىسىلەر دەيدۇ. ئۇنداق ئەمەس. ئۇلار بەكمۇ ئاز چۈشىنىدۇ. قەدىرلىك قېرىنداشلار، فەتىھ سۈرىسى مەدىنىدە نازىل بولغان 29 ئايەت. سۈرىنىڭ مەزمۇنىغا قارىساقمۇ، مەدىنىدە نازىل بولغانلىقى ئېنىق چىقىپ تۇرۇپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. 16-ئايىتىدىن 23-ئايىتىگىچە ئەنەس ئالىم ئۇستازنىڭكى 14 يىللىق ئەمگەك نەتىجىسى بولغان قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز. ئى مۇھەممەد، ئايرىلىپ قالغان بەدىۋىلەرگە ئېيتقىنكى، سىلەر يېقىندا قاتتىق جەڭگىۋار بىر قەۋم بىلەن ئۇرۇشقا چاقىرىلىسىلەر. ئۇلار بىلەن ئۇرۇشىسىلەر ياكى ئۇلار تەسلىم بولىدۇ. ئەگەر ئىتائەت قىلساڭلار، ئاللا سىلەرگە ياخشى ئەجىر ئاتا قىلىدۇ. ئەگەر ئىلگىرى يۈز ئۆرۈگىنىڭلاردەك يەنە يۈز ئۆرۈسەڭلار، ئاللا سىلەرگە ئەلەملىك ئازاب بىلەن ئازاب قىلىدۇ. ئۇرۇشقا چىقمىغان ئەماغا بىر گۇناھ يوقتۇر. توكۇرغىمۇ بىر گۇناھ يوقتۇر. كېسەلگىمۇ بىر گۇناھ يوقتۇر. كىم ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلىغا ئىتائەت قىلسا، ئاللا ئۇنى ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان جەننەتلەرگە كىرگۈزىدۇ. كىم يۈز ئۆرۈسە، ئاللا ئۇنىڭغا ئەلەملىك ئازاب بىلەن ئازاب قىلىدۇ. مۆمىنلەر دەرەخنىڭ ئاستىدا ساڭا بەيئەت قىلغان چاغدا، ئاللا ئۇلاردىن رازى بولدى. ئاللا ئۇلارنىڭ قەلبلىرىدىكىنى بىلدى. ئۇلارغا خاتىرجەملىك بېغىشلىغۇچى رەھمىتىنى نازىل قىلدى ۋە ئۇلارنى يېقىن بىر فەتھ بىلەن مۇكاپاتلىدى. ئاللا ئۇلارنى يەنە نۇرغۇن غەنىيمەتلەر بىلەن مۇكاپاتلىدى. ئۇلار ئۇ غەنىيمەتلەرنى ئالىدۇ. ئاللا غالىبتۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئاللا سىلەرگە نۇرغۇن غەنىيمەتلەرنى ۋەدە قىلدى. ئۇلارنى ئالىسىلەر. بۇنى سىلەر ئۈچۈن تېز ئاتا قىلدى. ئىنسانلارنىڭ قوللىرىنى سىلەردىن توستى. ئاللا بۇنى مۆمىنلەرگە نىشان بولۇش ئۈچۈن ۋە سىلەرنى توغرا يولغا باشلاش ئۈچۈن شۇنداق قىلدى. ئاللا يەنە باشقا غەنىيمەتلەرنى ۋەدە قىلدى. ئۇلارغا قادىر بولمىدىڭلار. ئاللا ئۇلارنى تولۇق بىلدى. ئاللا ھەر نەرسىگە قادىردۇر. ئەگەر كاپىرلار سىلەر بىلەن ئۇرۇشقان بولسا ئىدى، چوقۇم ئارقىلىرىنى قىلىپ قاچاتتى، ئاندىن دوست ۋە ياردەمچى تاپالمايتتى. ئاللاھنىڭ بۇرۇندىن تارتىپ ئىجرا بولۇپ كەلگەن ئۆزگەرمەس قانۇنى مانا مۇشۇنداق. سەن ئاللاھنىڭ قانۇنىنىڭ ئۆزگەرگەنلىكىنى كۆرەلمەيسەن. شەفەق ئەرگۈن خوجام، ئاقسادىن سالاملار. ئاللا رازى بولسۇن. ئۇ شۇنداق زاتكى، مەككىنىڭ ئىچىدە سىلەرنى ئۇلارغا غالىب قىلغاندىن كېيىن، ئۇلارنىڭ قوللىرىنى سىلەردىن، سىلەرنىڭ قوللىرىڭلارنى ئۇلاردىن توستى. ئاللا قىلمىشىڭلارنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. ئۇلار كاپىر بولغان، سىلەرنى مەسجىدى ھەرەمدىن ۋە تۇتۇپ تۇرۇلغان قۇربانلىقلارنى ئۆز جايىغا يېتىپ بېرىشتىن توسقان كىشىلەردۇر. ئەگەر سىلەر بىلمىگەن مۆمىن ئەرلەر ۋە مۆمىن ئاياللار بولمىسا ئىدى، ئۇلارنى بىلمەستىن ئېزىپ قويۇپ، ئەيىبلىنىش ئېھتىمالىڭلار بولمىسا ئىدى، ئاللا قوللىرىڭلارنى بىر-بىرىڭلاردىن توسمايتتى. بۇ ئاللاھنىڭ خالىغان كىشىنى رەھمىتىگە ئېرىشتۈرۈشى ئۈچۈندۇر. ئەگەر ئۇلار ئايرىلسا ئىدى، بىز ئۇلارنىڭ ئارىسىدىكى كاپىرلارنى ئېغىر ئازاب بىلەن ئازابلايتتۇق. ئۇ چاغدا كاپىرلار قەلبلىرىگە ئەسەبىيلىكنى، جاھىلىيەت ئەسەبىيلىكىنى پۈككەن ئىدى. ئاللا خاتىرجەملىك بېغىشلىغۇچى رەھمىتىنى ئۆزىنىڭ ئەلچىسىگە ۋە مۆمىنلەرگە نازىل قىلدى. ئۇلارنى تەقۋا سۆزىگە باغلىق قىلدى. ئۇلار ئۇ سۆزگە لايىق ئىدى ۋە ئۇنىڭ ئەھلى ئىدى. ئاللا ھەر نەرسىنى بىلىپ تۇرغۇچىدۇر. شۈبھىسىزكى، ئاللا ئەلچىسىنىڭ چۈشىنى ئەلۋەتتە راستقا چىقىرىدۇ. ئىنشائاللا، سىلەر بەزىلىرىڭلار باشلىرىنى چۈشۈرۈتكەن، بەزىلىرىڭلار قىرقىتقان ھالدا خاتىرجەملىك ئىچىدە مەسجىدى ھەرەمگە كىرىسىلەر. قورقمايسىلەر. ئاللا سىلەر بىلمىگەن نەرسىلەرنى بىلەتتى، شۇنىڭ ئۈچۈن ئۇنىڭدىن ئىلگىرى سىلەرگە يېقىن بىر فەتھ نېسىپ قىلدى. نېسىپ قىلدى. ئاللا شۇنداق زاتكى، ئۆزىنىڭ ئەلچىسىنى ھىدايەت ۋە ھەق دىن بىلەن ئەۋەتتى. ئۇنى پۈتۈن دىنلاردىن ئۈستۈن قىلىش ئۈچۈن شۇنداق قىلدى. ئاللا يېتەرلىك گۇۋاھچىدۇر. قەدىرلىك قېرىنداشلار، شۇنداق قىلىپ، ئەنەس ئالىم ئۇستازنىڭكى تەرجىمىسى بولغان قۇرئانى كەرىم ۋە ئىزاھاتلىق تەرجىمىنىڭ 29 مەدىنىدە ئايەت، مەدىنىدە نازىل بولغان 29 ئايەتلىك سۈرە فەتىھ سۈرىسىنىڭ ئەڭ ئاخىرىدىكى ئايەتكە كەلدۇق، قەدىرلىك قېرىنداشلار. مۇھەممەد ئاللاھنىڭ ئەلچىسىدۇر. ئۇنىڭ تەرەپدارلىرى كاپىرلارغا قاتتىق قول، ئۆزئارا كۆيۈمچاندۇر. ئۇلارنى رۇكۇ قىلىۋاتقان ۋە سەجدە قىلىۋاتقان ھالەتلەردە كۆرىسەن. ئۇلار ئاللاھتىن پەزىل ۋە رازىلىق تىلەيدۇ. ئۇلارنىڭ نىشانى يۈزلىرىدىكى سەجدە ئىزىدۇر. مانا بۇ ئۇلارنىڭ تەۋراتتىكى سۈپىتىدۇر. ئۇلارنىڭ ئىنجىلدىكى سۈپىتى مۇنداق. ئۇلار بېخىنى چىقارغان، ئاندىن بارغانسېرى ئۇنى كۈچلەندۈرۈپ توم بولغان، ئۆز پاچاقلىرى بىلەن ئۈرە تۇغان، دېھقانلارنىڭ مەستلىكىنى كەلتۈرىدىغان بىر زىرائەتكە ئوخشاشتۇر. بۇ ئاللاھنىڭ مۆمىنلەر بىلەن كاپىرلارنى تېرىكتۈرۈش ئۈچۈندۇر. ئاللا ئۇلاردىن ئىمان ئېيتقان ۋە ياخشى ئەمەللەرنى قىلغانلارغا مەغپىرەت ۋە كاتتا ئەجىر ۋەدە قىلدى. قەدىرلىك قېرىنداشلار، مەدىنىدە نازىل بولغان 29 ئايەتلىك سۈرە فەتىھ سۈرىسىنى بىرلىكتە ئوقۇپ ئۆتتۇق. ئەمدى ھۇجۇرات سۈرىسى، مەدىنىدە نازىل بولغان 18 ئايەتلىك سۈرىنى بىرلىكتە ئۆگىنىمىز، جېنىم دوستلىرىم. يەنى قولۇمدىكى بۇ ئەنەس ئالىم ئۇستازنىڭ 14 يىللىق ئەمگەك نەتىجىسى بولغان قۇرئان كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىنى سىلەر بىلەن ئورتاقلىشىۋاتىمىز. ھۇجۇرات سۈرىسى، 18 ئايەت، مەدىنىدە نازىل بولغان. ئەي مۆمىنلەر! ئاللاھنىڭ ۋە ئاللاھنىڭ رەسۇلىنىڭ ئالدىغا ئۆتمەڭلار. ئاللاھتىن قورقۇڭلار. ئاللا ئاڭلاپ تۇرغۇچىدۇر، بىلىپ تۇرغۇچىدۇر. ئەي مۆمىنلەر! ئاۋازلىرىڭلارنى نەبىنىڭ ئاۋازىدىن يۇقىرى كۆتۈرمەڭلار. ئۇنىڭغا بىر-بىرىڭلارغا توۋلىغاندەك يۇقىرى ئاۋاز بىلەن سۆز قىلماڭلار. بولمىسا سىلەر تۇيماستىن ئەمەللىرىڭلار بىكار بولۇپ كېتىدۇ. ئاللاھنىڭ رەسۇلىنىڭ يېنىدا ئاۋازلىرىنى پەسەيتكەنلەر، ئاللاھ قەلبلىرىنى تەقۋا ئۈچۈن سىنىغان كىشىلەردۇر. ئۇلار ئۈچۈن مەغپىرەت ۋە كاتتا ئەجىرلەر بار. ئى مۇھەممەد، سېنى ھۇجرىلارنىڭ ئارقىسىدىن چاقىرىلغانلارغا كەلسەك، ئۇلارنىڭ تولىسى ئەقىللىرىنى ئىشلەتمەيدۇ. ئەگەر ئۇلار سەن يانلىرىغا چىققانغا قەدەر سەۋر قىلسا ئىدى، ئۆزلىرى ئۈچۈن ياخشى بولاتتى. ئاللا مەغپىرەت قىلغۇچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. ئى مۆمىنلەر، ئەگەر بىر فاسىق ئادەم، ئى مۆمىنلەر، ئەگەر بىر فاسىق ئادەم سىلەرگە بىر خەۋەر ئېلىپ كەلسە، تەكشۈرۈڭلار. بولمىسا بىلمەستىن بىر قەۋمگە يامانلىق قىلىپ قويۇپ، ئاندىن قىلمىشىڭلارغا پۇشايمان قىلىپ قالىسىلەر. بىلىڭلاركى، ئاراڭلاردا ئاللاھنىڭ رەسۇلى بار. ئەگەر ئۇ كۆپ ئىشلاردا سىلەرگە ئىتائەت قىلسا ئىدى، ئەلۋەتتە قىيىن ئەھۋالغا چۈشۈپ قالاتتىڭلار. لېكىن ئاللاھ سىلەرگە ئىماننى ياخشى كۆرسەتتى. ئۇنى قەلبىڭلاردا گۈزەللەشتۈردى، سىلەرگە كاپىرلىقنى، فاسىقلىقنى ۋە ئاسىيلىقنى يامان كۆرسەتتى. ئەنە شۇلار توغرا يولدا بولغۇچىلاردۇر. بۇ ئاللاھنىڭ پەزلى ۋە نېمىتىدۇر. ئاللاھ بىلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئەگەر مۆمىنلەردىن ئىككى جامائە بىر-بىرى بىلەن ئۇرۇشسا، ئۇلارنىڭ ئارىسىنى ياخشىلاپ قويۇڭلار. ئەگەر ئۇلارنىڭ بىرى يەنە بىرىگە تاجاۋۇز قىلسا، تاجاۋۇز قىلغان تەرەپ ئاللاھنىڭ ئەمرىگە قايتقان قەدەر ئۇلار ئۇنىڭ بىلەن ئۇرۇشۇڭلار. ئەگەر ئۇ قايتسا، ئىككى تەرەپنىڭ ئارىسىنى ئادىللىق بىلەن تۈزىتىڭلار. ئادىل بولۇڭلار. ئاللا ئادىل بولغۇچىلارنى ياخشى كۆرىدۇ. شۈبھىسىزكى، مۆمىنلەر بىر-بىرى بىلەن قېرىنداشتۇر. ئۇنداقتا ئىككى قېرىنداشىڭلارنىڭ ئارىسىنى ياخشىلاپ قويۇڭلار. ئاللاھتىن قورقۇڭلار، رەھمەتكە ئېرىشەلەيسىلەر. ئى مۆمىنلەر، بىر قەۋم باشقا بىر قەۋمنى مەسخىرە قىلمىسۇن. بەلكى مەسخىرە قىلغۇچى قەۋم مەسخىرە قىلغۇچى قەۋمدىن ياخشىراق، بەلكى مەسخىرە قىلىنغۇچى قەۋم مەسخىرە قىلغۇچى قەۋمدىن ياخشىراق بولۇشى مۇمكىن. ئاياللارمۇ باشقا ئاياللارنى مەسخىرە قىلمىسۇن، بەلكى مەسخىرە قىلىنغۇچى ئاياللار مەسخىرە قىلغۇچى ئاياللاردىن ياخشىراق بولۇشى مۇمكىن. بىر-بىرىڭلارنى ئەيىبلىمەڭلار، بىر-بىرىڭلارنى يامان لەقەم بىلەن چاقىرماڭلار. ئىمان ئېيتقاندىن كېيىن فاسىق دەپ ئاتىلىش نېمە دېگەن يامان! كىمكى تەۋبە قىلمايدىكەن، ئۇلار ئەلۋەتتە زالىملاردۇر. ئى مۆمىنلەر، گۇماننىڭ تولىسىدىن ساقلىنىڭلار. ئى مۆمىنلەر، گۇماننىڭ تولىسىدىن ساقلىنىڭلار. چۈنكى گۇماننىڭ بەزىسى گۇناھتۇر. بىر-بىرىڭلارنىڭ ئەيىبىنى ئىزدىمەڭلار. بىر-بىرىڭلارنىڭ غەيۋىتىنى قىلماڭلار. سىلەردىن بىرىڭلار ئۆلگەن قېرىندىشىنىڭ گۆشىنى يېيىشنى ياقتۇرامدۇ؟ بۇنى ياقتۇرمايسىلەر. ئاللاھتىن قورقۇڭلار. شۈبھىسىزكى، ئاللاھ تەۋبىلەرنى قوبۇل قىلغۇچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. ئى ئىنسانلار، بىز سىلەرنى بىر ئەر ۋە بىر ئايالدىن ياراتتۇق. سىلەرنى ئۆزئارا تونۇشۇڭلار ئۈچۈن مىللەتلەرگە ۋە قەبىلىلەرگە ئايرىدۇق. شۈبھىسىزكى، ئاللاھنىڭ ھۇزۇرىدا ئەڭ ھۆرمەتلىكىڭلار، ئەڭ تەقۋا بولغىنىڭلار، ئاللاھ بىلگۈچىدۇر، خەۋەرداردۇر. ئى مۇھەممەد، بەدەۋىيلەر ئىمان ئېيتتۇق دەيدۇ، ئۇلارغا ئېيتقىنكى، سىلەر ئىمان ئېيتمىدىڭلار، لېكىن تەسلىم بولدۇڭلار. تەسلىم بولدۇق دەڭلار. ئىمان تېخى قەلبىڭلارغا كىرمىدى. ئەگەر ئاللاھقا ۋە ئاللاھنىڭ رەسۇلىغا ئىتائەت قىلساڭلار، ئاللاھ ئەمەللىرىڭلاردىن ھېچ نەرسە كېمەيتىۋەتمەيدۇ. چۈنكى ئاللاھ مەغپىرەت قىلغۇچىدۇر، مەرھەمەت قىلغۇچىدۇر. مۆمىنلەر پەقەت ئاللاھقا ۋە ئاللاھنىڭ رەسۇلىغا ئىشەنگەن، ئاندىن كېيىن شۈبھىلەنمىگەن، ئاللاھنىڭ يولىدا ماللىرى ۋە جانلىرى بىلەن جىھاد قىلغان كىشىلەردۇر. ئەنە شۇلار راستچىللاردۇر. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، سىلەر ئاللاھقا دىنىڭلارنى ئۆگىتەمسىلەر؟ ئاللاھ ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى نەرسىلەرنى بىلىدۇ. ئاللاھ ھەر نەرسىنى بىلگۈچىدۇر. ئۇلار ساڭا ئۆزلىرىنىڭ تەسلىم بولغانلىقىنى مىننەت قىلىدۇ. ئېيتقىن، تەسلىم بولغىنىڭلارنى ماڭا مىننەت قىلماڭلار. بەلكى ئاللاھ سىلەرگە سىلەرنى ئىمانغا ھىدايەت قىلغانلىقىنى مىننەت قىلىدۇ. ئەگەر راستچىل بولساڭلار. شۈبھىسىزكى، ئاللاھ ئاسمانلارنىڭ ۋە زېمىننىڭ غەيبىنى بىلىدۇ. ئاللاھ قىلمىشىڭلارنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. قەدىرلىك قېرىنداشلار، ھۇجۇرات سۈرىسىنىڭكى 18 ئايىتى تۈگىدى. ئەمدى بىز قاف سۈرىسى مەككىدە نازىل بولغان 45 ئايەتنى ئۆگىنىپ تۈگىتىمىز دەرسىمىزنى. قاف سۈرىسى مەككىدە نازىل بولغان 45 ئايەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. قاف، شەرەپلىك قۇرئان بىلەن قەسەمكى، بەلكى ئۇلار ئۆزلىرىگە ئۆز ئىچىدىن بىر ئاگاھلاندۇرغۇچى كەلگىنىدىن ئەجەبلەندى. ئۇ كاپىرلار مۇنداق دېدى: بۇ ئەجەبلىنەرلىك بىر نەرسىدۇر. بىز ئۆلۈپ توپا بولۇپ كەتكەندىن كېيىن بۇرۇنقى ھالىتىمىزگە قايتامدۇق؟ بۇ ئېھتىمالدىن يىراق بىر قايتىشتۇر. شۈبھىسىزكى، بىز زېمىننىڭ ئۇلاردىن نېمىلەرنى كېمەيتكەنلىكىنى بىلىمىز. بىزنىڭ يېنىمىزدا ھەر نەرسىنى ساقلىغۇچى بىر كىتاب بار. بەلكى ئۇلار ئۆزلىرىگە كەلگەن ھەقنى يالغان دېدى، ئۇلار تۇراقسىزلىق ئىچىدىدۇر. ئۇلار ئۆزلىرىنىڭ ئۈستىدىكى ئاسمانغا قارىمىدىمۇ، بىز ئۇنى قانداق بىنا قىلدۇق ۋە قانداق زىننەتلىدۇق؟ ئۇنىڭغا ھېچبىر يوچۇق يوق. ئۇنىڭدا ھېچبىر يوچۇق يوق. بىز زېمىننى يايدۇق، ئۇنىڭغا مۇستەھكەم تاغلارنى قويدۇق ۋە ئۇنىڭغا خىلمۇخىل چىرايلىق ئۆسۈملۈكلەرنى ئۈندۈردۇق. ئاللاھقا يۆنەلگەن ھەرقانداق بەندىنىڭ ئەقلى، كۆزىنى ئېچىشى ۋە ئۇنى ئاگاھلاندۇرۇش ئۈچۈن شۇنداق قىلدۇق. قېرىنداشلار، يەنى بىز بىز ئاسماندىن، يەنى بىز زېمىننى يايدۇق، ئۇنىڭدا مۇستەھكەم تاغلارنى قويدۇق ۋە ئۇنىڭدا خىلمۇخىل چىرايلىق ئۆسۈملۈكلەرنى ئۈندۈردۇق. ئاللاھقا يۆنەلگەن ھەر قانداق بەندىنىڭ ئەقىل كۆزىنى ئېچىش ۋە ئۇنى ئاگاھلاندۇرۇش ئۈچۈن شۇنداق قىلدۇق. بىز ئاسماندىن مۇبارەك سۇ چۈشۈردۇق. ئاندىن ئۇ سۇ بىلەن باغلارنى ۋە ئورۇلىدىغان ئاشلىقلارنى يېتىشتۈردۇق. سانجاق-سانجاق مېۋىلىرى بولغان ئېگىز خورمىلارنى يېتىشتۈردۇق. بۇنى بەندىلەرگە رىزىق بولسۇن دەپ قىلدۇق. بىز يەنە ئۇ سۇ بىلەن ئۆلۈك زېمىننى تىرىلدۈردۇق. قەلبتىن چىقىشىمۇ ئەنە شۇنداقتۇر. بۇلاردىن ئىلگىرى نۇھ قەۋمى، رەس ئاھالىسى ۋە سەمۇد، يالغانچى دېگەن، ئاد، فىرئەۋن، لۇتنىڭ قېرىنداشلىرى، ئەيكە ئاھالىسى ۋە تۇببە قەۋملىرىمۇ يالغانچى دېگەن. ھەممىسى ئەلچىلىرىمىزنى يالغانچى دېگەن. شۇنىڭ بىلەن مېنىڭ تەھدىتىم ئەمەلگە ئاشقان. بىز دەسلەپكى يارىتىشتىن ئاجىز كەلدۇقمۇ؟ ياق، ئۇلار يېڭىدىن يارىتىشتىن شۈبھىلەنمەكتە. شۈبھىسىزكى، بىز ئىنساننى ياراتتۇق. بىز ئۇنىڭ كۆڭلىگە كەلگەننى بىلىمىز. بىز ئۇنىڭغا جان تومۇردىنمۇ يېقىنمىز. قەدىرلىك قېرىنداشلار، شۈبھىسىزكى، بىز ئىنساننى ياراتتۇق، بىز ئۇنىڭ كۆڭلىگە كەلگەننى بىلىمىز، بىز ئۇنىڭغا جان تومۇردىنمۇ يېقىنمىز. ئۇنىڭ قىلمىشلىرىنى خاتىرىلەپ تۇرىدىغان ئىككى خاتىرىلىگۈچى بار. ئۇلارنىڭ بىرى ئۇنىڭ ئوڭ تەرىپىدە، يەنە بىرى ئۇنىڭ سول تەرىپىدە ئولتۇرماقتىدۇر. ئۇ قانداق سۆز قىلسا، يېنىدا يېزىشقا تەييار بىر كۆزەتكۈچى بار. ئۆلۈمنىڭ سەكراتى ئەلۋەتتە كېلىدۇ. بۇ چاغدا ئۇنىڭغا مانا بۇ سەن قاچقان نەرسىدۇر دېيىلىدۇ. سۈر چېلىنىدۇ. مانا بۇ كېلىشى ۋەدە قىلىنغان كۈندۇر. ئۇ كۈنى ھەر ئىنسان يېنىدا بىر ھەيدىگۈچى ۋە بىر گۇۋاھچى بولغان ھالدا كېلىدۇ. ئۇنىڭغا، سەن بۇنىڭدىن غاپىل ئىدىڭ، ھازىر بىز سېنىڭ پەردەڭنى ئېچىۋەتتۇق. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن كۆزۈڭ بەك ئۆتكۈردۇر، دېيىلىدۇ. ئۇنىڭ يېنىدىكى ھەمراھى، مانا بۇ مېنىڭ يېنىمدىكى تەييار، دەيدۇ. ئىككى پەرىشتىگە مۇنداق دېيىلىدۇ: ھەقىقەتكە قارشى چىققۇچى ھەر كاپىرنى جەھەننەمگە تاشلاڭلار. ئۇ ياخشىلىققا توسالغۇ بولغۇچى، ھەددىدىن ئاشقۇچى، شەك كەلتۈرگۈچى ۋە ئاللاھقا باشقا ئىلاھنى تەڭ قىلغۇچى كىشىدۇر. ئۇنى قاتتىق ئازابنىڭ ئىچىگە تاشلاڭلار. ئۇنىڭ ھەمراھى، رەببىمىز، بۇنى مەن ئازدۇرمىدىم، لېكىن بۇ چوڭقۇر ئازغۇنلۇقتا ئىدى، دەيدۇ. ئاللا مۇنداق دەيدۇ: مېنىڭ ھۇزۇرۇمدا تارتىشماڭلار، سىلەرنى ئالدىن ئالا ئاگاھلاندۇرغان ئىدىم. مېنىڭ ھۇزۇرۇمدا سۆز ئۆزگەرتىلمەيدۇ، مەن بەندىلەرگە ھەرگىزمۇ زۇلۇم قىلمايمەن. ئۇ كۈنى جەھەننەمگە تولدۇڭمۇ دەيمىز، ئۇ يەنە بارمۇ دەيدۇ. جەننەت تەقۋادارلارغا يېقىنلاشتۇرۇلىدۇ، يىراقتا بولمايدۇ. ئۇلارغا مۇنداق دېيىلىدۇ: مانا بۇ سىلەرگە ۋەدە قىلىنغان نەرسىدۇر. بۇ ئاللاھقا يۆنەلگۈچى ۋە ئاللاھنىڭ ئەمرىنى ساقلىغۇچى ھەر كىشى ئۈچۈندۇر. يەنە راھماننى كۆرمەي تۇرۇپ، ئۇنىڭدىن قورققان ۋە ئېھتىرام قىلغان، ئۇنىڭغا يۆلەنگۈچى قەلب بىلەن كەلگەن كىشى ئۈچۈندۇر. ئۇنىڭغا ئامانلىق بىلەن كىرىڭلار. بۇ مەڭگۈ داۋاملىشىدىغان كۈندۇر. ئۇلار جەننەتتە خالىغان نەرسىلەرگە ئېرىشىدۇ. ھۇزۇرىمىزدا زىيادە نېمەتلەرمۇ بار. بىز بۇ مۇشرىكلاردىن ئىلگىرى نۇرغۇن نەسىللەرنى ھالاك قىلدۇق. مۇ يەردە بىر قەدىرلىك قېرىنداشلار، بىر ئىزاھات باركەن، قاف سۈرىسى مەككىدە نازىل بولغان، 45 ئايەتلىك سۈرە ئىكەن. 27-ئايىتىگە ئۇنىڭ ھەمراھى دېگەنگە 372-ئىزاھاتنى بېرىپتۇ. قولىمىزدىكى بۇ ئوقۇۋاتقىنىمىز مۇشۇ قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىدىن قاراپ باقايلى. 327-ئىزاھات نېمىكىن؟ ئىگە، خوجايىن، دوست، ياردەمچى دەپتۇ. يەنى ئۇنىڭ ھەمراھى دېگەنگە ئاشۇنداق ئىزاھات بېرىپتۇ ئەنەس ئالىم ئۇستاز. 36-ئايەتتىن 45-ئايەتكىچە ئوقۇيمىز، 519-بەتتىن. بىز بۇ مۇشرىكلاردىن ئىلگىرى نۇرغۇن نەسىللەرنى ھالاك قىلدۇق. ئۇلار بۇلاردىن كۈچلۈك ئىدى. ئۇلار شەھەرلەردە كېزىپ يۈرۈشكەن ئىدى. قاچقىلى يەر تېپىلدىمۇ؟ شۈبھىسىزكى، ئۇنىڭدا قەلبى بولغان ياكى زەن قويۇپ دىققەت بىلەن قۇلاق سالغان كىشى ئۈچۈن ئەلۋەتتە بىر نەسىھەت بار. شۈبھىسىزكى، ئاسمانلارنى، زېمىننى ۋە ئۇ ئىككىسىنىڭ ئارىسىدىكى نەرسىلەرنى 6 كۈندە ياراتتۇق. بىزگە ھېچ ھارغىنلىق يەتمىدى. ئى مۇھەممەد، ئۇلارنىڭ سۆزلىرىگە سەۋر قىلغىن. كۈننىڭ چىقىشىدىن ۋە پېتىشىدىن ئىلگىرى رەببىڭگە ھەمد بىلەن تەسبىھ ئېيتقىن. كېچىنىڭ بىر قىسمىدا ۋە سەجدىلەردىن كېيىنمۇ ئۇنىڭغا تەسبىھ ئېيتقىن. نىدا قىلغۇچى يېقىن بىر جايدىن نىدا قىلىدىغان كۈندىكى نىداغا قۇلاق سالغىن. ئۇ كۈنى ئىنسانلار ئاۋازنى ئەلۋەتتە ئاڭلايدۇ. ئەنە شۇ قەبرىلەردىن چىقىش كۈنىدۇر. شۈبھىسىزكى، بىز تىرىلدۈرىمىز، ئۆلتۈرىمىز، ئاخىرىدا بارىدىغان جاي بىزنىڭ ھۇزۇرىمىزدۇر. ئۇ كۈنى يەر يېرىلىدۇ، ئىنسانلار قەبرىلىرىدىن چىقىپ، مەھشەرگاھقا يۈگۈرۈشىدۇ. ئۇ بىز ئۈچۈن ناھايىتى ئاسان بىر توپلاشتۇر. بىز ئۇلارنىڭ نېمە دەۋاتقانلىقىنى بىلىمىز. سەن ئۇلارنىڭ ئۈستىدە بىر زورلىغۇچى ئەمەس. سەن مېنىڭ ئاگاھلاندۇرۇشۇمدىن قورقىدىغان كىشىگە قۇرئان بىلەن نەسىھەت قىل. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مېنىڭ ئازابىمنى قورقىدىغان كىشىگە قۇرئان بىلەن نەسىھەت قىل دەۋاتىدۇ، جېنىم دوستلار. بۇ يەردىمۇ 373-ئىزاھاتنى 37-ئايىتىگە، شۈبھىسىزكى، ئۇنىڭدا قەلبى بولغان دېگەننىگە ئۇستاز، يەنى 373-، مەن 72-سىنى 327-ئىزاھاتقا قاراپ ئوقۇپتىمەن، خاپا بولمايسىلەر. دۇنيادا ئۇنىڭدىن ئايرىلمىغان شەيتان دەپتۇ. مانا، ئۇنىڭ ھەمراھى دېگەننى، 327-ئايەتتىكى 372-ئىزاھات ئىكەنتۇق. ئۇنىڭ ھەمراھى دېگەننى، يەنى رەببىمىز بۇنى مەن ئازدۇرمىدىم، لېكىن بۇ چوڭقۇر ئازغۇنلۇقتا ئىدى دەيدۇ دېگەندىكى ئۇنىڭ ھەمراھى 372-ئىزاھات، دۇنيادا ئۇنىڭدىن ئايرىلمىغان شەيتان دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى 373-ئىزاھات، بۇ قاف سۈرىسى مەككىدە نازىل بولغان، 45 ئايەتلىك سۈرەنىڭكى 37-ئايىتىگە، شۈبھىسىزكى ئۇنىڭدا قەلبى بولغان دېگەنگە 373-ئىزاھاتتا، يەنى قەلبى ئويغاق كىشى، يەنى قەلبى بولغان دېگەنگە قەلبى ئويغاق كىشى دەپ ئىزاھات بېرىپتۇ. ئۇنىڭدىن كېيىن 374-ئىزاھات. بىز ئۇلارنىڭ نېمە دەۋاتقانلىقىنى ئوبدان بىلىمىز. سەن ئۇلارنىڭ ئۈستىدە بىر زورلىغۇچى ئەمەس. سەن مېنىڭ ئاگاھلاندۇرۇشۇمدىن قورقىدىغان كىشىگە قۇرئان بىلەن نەسىھەت قىل. 374-ئىزاھات. يەنى سېنىڭ ۋەزىپەڭ ئۇلارنى زورلاش ئەمەس، بەلكى مېنىڭ ئاگاھلاندۇرۇشۇمدىن قورقىدىغانلارغا قۇرئاندىكى ھەقىقەتلەرنى يەتكۈزۈش ئارقىلىق ئۇلارنىڭ ۋەزىپىسىنى ئەسلىتىشتۇر، خالاس، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. شۇنداق قىلىپ، 52-قۇرئان ھالقىمىز، فېيسبۇك قۇرئان ھالقىمىز، يەنى ئەنەس ئالىم ئۇستازنىڭكى 14 يىللىق ئەمگەك نەتىجىسى بولغان قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىدىن، فەتھ سۈرىسىنى، ھۇجۇرات سۈرىسىنى ۋە قاف سۈرىسىنى ئوقۇپ، بۇ ھالقىمىزنى تاماملىدۇق. ئاللانىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار، تۇتقان روزاڭلار قوبۇل بولغاي، جەننىتىڭلارگە ۋەسىلە بولغاي. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.